پبلیکیشن انت۔ تو یک وومن ایمپاورمنٹ ءِ سرا ہم کارا ایں اور بلوچستان ءِ جان سلامتی بی، سماجی ترقی بی، ہر وڑیں سیمینار، ورکشاپاں گون ایں گوں۔ تو لازم ڈاکٹر صفیہ مینگل یک شخصیتے کہ اے حوالہ ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرف داراں، دگہ ڈاکٹر گوما ساڑی انت، ڈاکٹر کلثوم نور۔ ڈاکٹر کلثوم نور، وش اتکے مراگش ءَ۔ جی، طبیعت جوڑ ایں، خیر وش ایں۔ ڈاکٹر کلثوم نور وت سینئر رجسٹرار ایں گائنی ءَ، او بی ایس پی جی ایم آئی کوئٹہ، او کنسلٹنٹ ایں، گائنیکولوجسٹ، او ایم بی بی ایس ءَ بولان میڈیکل کالج ءَ کتا، ایف سی پی ایس ءَ گائنی ءَ کتا، او تو آئی ءِ یک مزنیں تجربہ اے کہ آ بلوچستان ءِ حوالہ ءَ کسکر زالبول یا ماتانی چک ودی بوگ ءِ دوران ءَ آئی ءِ زندگی ءَ گوں سیادی داروکیں آئی ءِ جان ایکسپرٹیز ءَ۔ تو ما ڈاکٹر کلثوم نور ءَ ہم گیشیں جست کنیں۔ بندات ءَ ما ڈاکٹر، ما تئی نیمگ ءَ رویں، ڈاکٹر صفیہ مینگل، تو مارا سرپدی بدے کہ تو پبلک ہیلتھ اسپیشلسٹ ئے، پبلک ہیلتھ اسپیشلسٹ ءِ ذمہ داری کار چیاں، تاکہ مئے شرپدار ایشی ءَ سرپد بہ باں، پدا ما دیما سوال کنیں ترا۔ جی۔ کل آن مست بھاز شکریہ ڈاکٹر زاہد، نم ننے تینا پروگرام it خواہفیرے اور داخس عزت تسرے۔ ننا کہ ارے پبلک ہیلتھ نا حساب دنے کہ نن پانہ کہ اسہ دانے اس چونکہ ایگزامپل اسے نمے ایتوے۔ اسہ دنکہ ایکسیڈنٹ اس مریک تو نم ہرفرے تینا مریض ءِ ڈاکٹر آ کہ دیرے تو ڈاکٹر اودے کہ ارے ٹریٹمنٹ ءِ کیک، ہمو ٹائم آ کہ ارے او نما اور اونا تعلق کہ ارے ختم مریک۔ لیکن اوکا مست یا اوکا پد کہ دا تعلق ارے the public health نا ءِ۔ نن اونا زیہا کاریم کینہ ولدا کہ دا ایکسیڈنٹ انت سے کہ مسک، یا تو ہمو مریض نا کہ ارے نظر کمزور اسکہ، یا او کہ ہندنو ٹینشن اسے ٹی اسکہ، یا او پین ہندنو پریشانی اسے ٹی اسکہ، یا کہ ارے او ہندنو پین بیماری اسے ٹی مبتلا اسکہ، تاکہ او داکہ گدرینگا تو دا مس، یا اونا کہ ارے نظر کمزور اسکہ، اودے مقابل والا گاڑی خننتو۔ تو نن کہ ارے as a public health the area T کاریم کینہ۔ پبلک ہیلتھ بھاز بھلو وسیع عریض و کہ ارے دا اسہ سبجیکٹ اسے۔ تو نن کہ ارے تینا انسٹیٹیوٹ ٹی ہندا پبلک ہیلتھ نا زیہا ماسٹرز کرفنہ اور نن کہ ارے داڑے پین پبلک ہیلتھ ءِ پروموٹ کینہ، اونا کنڈ ئنا کہ ارے مطلب ٹریننگز آک مریر، کانفرنس آک مریرہ، انٹرنیشنل کانفرنس مریرہ، دافتے کل ءِ کہ ارے نن as a public health specialist ہرنہ۔ دانا علاوہ بلوچستان ٹی کہ اگر بیماری اس مریک یا ہندنو وبا اس پھیلائنگک تو اونا زیہا کہ ارے نن فوراً کاریم کینہ، تینا ریسرچ کینہ کہ دانا انت وجہ اسکہ۔ دانا ایگزامپل اس چنکو ہندادے کہ ہمو ٹائم آ کہ داڑے کووڈ بسک تو کووڈ ٹی کہ ارے کل آن زیادہ کاریم پبلک ہیلتھ کرے۔ نن کہ ارے اوفتا مینول ءِ جوڑ کرین کہ ہرا قسم نا ٹریٹمنٹ مروئی ءِ اور کووڈ ءِ امر پریونٹ کروئی ءِ اور ہرا مریض آتے کہ ہرا طریقہ اٹ کہ ارے the social distance دا گڑاتے امر کروئی ءِ۔ تو دا کل آ سبجیکٹ ءِ کہ ارے نن کور کینہ پبلک ہیلتھ ٹی۔ باز جوان۔ لازم پبلک ہیلتھ ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ ڈاکٹر صفیہ مینگل مارا سرپدی دیگا۔ تو لازمی جان سلامتی اہم ہے۔ انسان کہ جان سلامت بی، وش بی، شادمان بی، او زندگی ءِ اے دگہ وشی آئی ءَ رساں۔ اگاں نادراہ بی، بیمار بی، تکلیف ءِ تہا بی، تو لازم آ دگہ زندگی، آ دگہ دراہیں چیز آئی ءَ بے معنی و بے مقصد اَنت۔ تو لازم مردم اولی گشت ءَ کہ مردم ملاقات کن، آئی ءِ جان سلامتی ءِ بارہ ءَ پرسیت، جست کن، تو آئی ءِ ارزشت و اہمیت سک زیادہ ہے۔ و ماتانی ارزشت ہمچو زیادہ ہے کہ مات چک ودی کناں، لازم آئی ءِ صحت و مات لوگ سنبھالاں، مات بلائیں فیملی ءَ سنبھالاں، تو لازم مات ءِ ذمہ داری و آئی ءِ جان سلامتی سک ارزشت ہے۔ تو اے ڈاکٹر کلثوم نور ءِ اسپیشلائز ایں۔ ڈاکٹر، تو مارا مات ءِ جان سلامتی و آئی ءِ تندرستی چچو ضروری ایں و اے بابت ءَ مارا سرپدی دے۔ جی، السلام علیکم۔ مچ اول من ترا تھینک یو فل نے دا ریڈیو پاکستان کہ منا ادا انوائٹ کرتے پلیٹ فارم اور وتی منی خیالات اظہار موقع داتے۔ زالبول ءِ صحت خاطر مچ اول ضروری چیز ہے ہیلتھ ایجوکیشن۔ ہیلتھ ایجوکیشن میں اویئرنس ادا باز کم ہے میں سوسائٹی تا۔ تو مچ اول ایشی سرا کار ضروری انت۔ دومی ایش ہے کہ ڈائٹ اور نیوٹریشن ہمیں سوسائٹی تا اور خاص طور پہ ایش دور دراز علاقہ تا انت۔ آوانی ہیلتھ، نیوٹریشن پراپر نہ انت، تو آوان ایشی تم اویئرنس ضروری ہے کہ آوانی diet proper iron, calcium, folic acid اور یہ ملٹی وائٹامن ایوڑین خوراک ایڈوائس بکنن کہ آئی مچش کمی پورا بہ بیت۔ سیمی ایش ہے کہ آوانی فزیکل ایکٹیویٹی صحیح نہ انت۔ اے زالبول انت، ہمیں کیا کار کننت گسے تا۔ ہاں سمجھنت کہ اما گسا کار کننت تو ہمیں فزیکل ایکٹیویٹی بیان، لیکن اے غلط سوچ ہے آوان۔ آوان باید ہے کہ وتی مطلب پراپر ہفتہ تا 150 منٹ واک ضروری انت۔ تو اے وتی روٹین تا شامل بکننت۔ دومی ایش کہ آوانی مینٹل ہیلتھ انکا جوان نہ انت کہ مطلب آوان اینزائٹی، سٹریس انت، آوانی سلیپ مطلب واب پورا نہ انت۔ تو مچن اول وتی ایشان وتی واب پورا کنگی ہے اور وتی مینٹل ہیلتھ صحیح کنگی ہے۔ چارمی ایش انت کہ آوانی پراپر ایش کہ پریونٹیو اسکریننگ بیت۔ مطلب ایش چون بریسٹ سی اے فیمیل تا باز کامن انت، دومی ایش سروائیکل بچہ دانی کینسر۔ تو ایشی خاطر پریونٹیو اسکریننگ بینت، پروگرام انت، ہمیں ایشی ایجوکیشن ہیلتھ تا، تو ایشی خاطر اویئرنس باید ضروری بیت۔ اور چارمی گپ ایش کہ ہارمونل اور ریپروڈکٹیو مسئلہ بینت۔ تو ایشی خاطر صحیح ایجوکیشن باید بیت اور فیملی پلاننگ مسٹ انت ایشانی خاطر۔ تو ایشی لازم جان سلامتی وارا گوشاں کہ خیال دارگ وتی صحت ءِ بابت ءَ سک المی، پرچہ کہ مردم کہ نادراہ بی لازم اسپتال ءَ رو، علاج ءِ نیمگ ءَ رو، دوا درمان کارمرز کن، بلے خدا ءَ، اللہ تعالی ءَ یا قدرت ءَ انسان ءَ وزڈمے داتا، عقلے داتا کہ آ وتی صحت ءِ بابت ءَ وتی وردن، وتی ایکسرسائز، وتی بارہ ءَ فکر مند بی، تو لازم آئی ءِ عمر دراج بی۔ تو اے بابت ءَ ذمہ داری ضرور پبلک ہیلتھ اسپیشلسٹانی انت کہ آ مھلوک ءَ سرپدی دیاں اور زان دیاں۔ او میڈم ڈاکٹر صفیہ مینگل، انچو کہ آئی پی ایچ انسٹیٹیوٹ پبلک ہیلتھ شمئے ادارہ انت، شما کار کنگ ءَ انت، تو ایشی ذمہ واری چیاں، ایشی فنکشن چیاں، اور تو مارا آئی پی ایچ ءِ بابت ءَ سرپدی دے۔ ننا کہ the post graduate institute ہے، انسٹیٹیوٹ آف پبلک ہیلتھ۔ دا مین مقصد تو کل آن مست ہندادے کہ نن ماسٹرز کرفنہ، ایم پی ایچ کرفنہ، ماسٹرز ان پبلک ہیلتھ۔ تو دا 1994 آن کرے تینا آئی پی ایچ دا تینا داتے سروسز آتے ایتنگ ٹی اے، ایم پی ایچ نا فارم ٹی۔ اوکا پد علاوہ ای کہ داڑے ہرا ٹائم آن بسٹ 10 سال نے کرے ای ہندا آئی پی ایچ ٹی کاریم کننگ ٹی it. تو داڑے کرے ای داڑے چینج کریٹ ای، بٹ ہمو کورسز آک اسلام آباد ٹی مننگ ٹی او، او داڑے انتئے مفس۔ نن تینا کرے ڈور سٹیپ آ دا کورسز آتے انتئے شروع کپن۔ ای کرے 2023 اور 24 ٹی کرے ای ارا داڑے ڈپلوما کورسز کرفیٹ۔ اسٹ کرے تینا فیملی میڈیسن نا 1 ایئر ڈپلوما اور ہاسپٹل ایڈمنسٹریشن نا 1 ایئر ڈپلوما۔ دافتا 1 ایئر ڈپلوما مسر اور دافتے کرے ڈگری مسک ہیلتھ سروسز اکیڈمی اسلام آباد آن۔ دانے علاوہ کرے ننا تقریباً 30 سالانے کرے انسٹیٹیوٹ ایفیلیٹ اسکہ بلوچستان یونیورسٹی تو۔ تو اونا ڈگری نا او ورتھ الوکہ۔ ای کرے دا ادارے ہرفیٹ ایفیلیٹ کریت ہیلتھ سروسز اکیڈمی اسلام آباد تو۔ داسہ کرے ننا ہر اسٹوڈنٹ ءِ مونی ہمو ڈگری ملو کہ ہیلتھ سروسز اکیڈمی اسلام آباد نا ڈگری ءِ، ہمو ڈگری اوفتے ملو اور اونا کرے ریکگنائزیشن ورلڈ وائڈ ءِ، پورا دنیا ٹی کرے او چلینگک۔ اور ہیلتھ دانا علاوہ اسہ پین گڑاس مسک ننا میڈیکل ایجوکیشن نا زیہا۔ بلوچستان ٹی ہچ کاریم متو۔ اینو اسکا سی ایچ پی ای کرے بلوچستان ٹی کسس شروع کتنے۔ ای دانا اپروول ءِ ہلکٹ ہیلتھ آن اور دانا کرے تینا تے آئی پی ایچ آن کرے دانا ہم سیٹ اپ ای جوڑ کرینٹ۔ اور ریسرچ نا کرے ای زیہا کاریم کننگ ٹی دا وخت آئی پی ایچ کہ سینٹر آف ایکسیلنس ای جوڑ کننگ ٹی it, اسہ ای ہندنو پلیٹ فارم اس جوڑ کننگ ٹی it کہ بلوچستان نا ہر ہمو ڈاکٹر، ہر ہمو اسٹوڈنٹ کہ او ریسرچ کننگ خواہک، اوڑکہ آئی پی ایچ ٹی اسہ پلیٹ فارم اس موجود ءِ، اوڑکہ کرے اوڑے اسہ سینٹر اس ہندنو موجود ءِ کہ او بریک، او تینا ایتھیکل اپروول ءِ ہلے، اوکان اوکا ریویو کے تہ، پیئر ریویو مرے، انت اس کہ مریک اونا، او آئی پی ایچ آن مریر۔ داکان مست بلوچستان ٹی دا گڑاس متنے۔ اور فرسٹ ٹائم ہندن مسنے کہ بلوچستان نا کرے research advisory board, international research advisory board نا ممبر کرے ای اٹ، اور ای کرے بلوچستان ءِ کرے ریپریزنٹ کیوہ انٹرنیشنلی۔ داٹی کرے 28 ملک کرے، 28 ملک داٹی شامل ءُ۔ اور دا کرے بلوچستان نا کنڈان کرے ای اونا کرے آفیشل ممبر اٹ۔ تو دا کل کرے آئی پی ایچ نا۔ دانا علاوہ کرے نن 10 10 دے ئنا کورسز، 15 دے ئنا کورسز کرفنہ، مطلب ہیلتھ نا ایشوک مسو، ہرا کہ کرنٹ ایشو چلینگنگ ٹی ءِ، یا ریسرچ نا زیادہ اونا زیہا مسو، یا پین ہندنو کہ ننا معاشرے ٹی ہرا گڑاس کہ ہائی لائٹ مریک، تو ای ہمودے فوراً کرے نوٹس کیوہ تہ اور اونا زیہا کرے ای اسہ ٹریننگ اس، ہندنو کانفرنس اس تخوہ۔ اور زیادہ تر کرے ای تینا ہرا کہ ننا بندغاکو ای اوفتے کرے پیشن آن خواہفیوہ۔ ننے اسپیکر آک کرے لوکل افس، بلوچستان آن افس، ای پیشن آن تینا کرے اسپیکر آتے خواہفیوہ اور اوفتیان کرے دا ٹریننگ اور دا پروگرام آتے کرے کرفیوہ۔ تو داڑان کرے ننا دا آئی پی ایچ نا کرے اسٹرینتھ ڈبل ٹرپل مسک۔ انتئے کہ اونا اے وخت ڈگری نا ویلیو اور دا کل گڑاک کرے بڑھائنگار۔ تو آئی پی ایچ دا طریقہ اٹ کرے کاریم کننگ۔ مونی کنا پین ہم انیشیٹو اریر، ای داسکا اوفتے ڈسکلوز کننگ خواہپر، انتئے کہ اوفتیا کاریم چلینگنگ ٹی۔ بھاز جوان۔ لازم پبلک ہیلتھ انسٹیٹیوٹ بابت میڈم گپا تو آئی ءِ ذمہ واری فنکشن بھاز ءَ۔ تو بایدیں اشانی حوالہ کار بوگا انت۔ و چہ سیادی داروکیں بازیں ڈاکٹر ہستاں کہ حوالہ اویئرنیس سرپدی دیگا۔ پرچہ دنیا توکا جان سلامتی واسطہ سرپدی زانگ، انفارمیشن باز ضروری ہیں۔ باز چیزانی بارے تو نزانے۔ پیش زمانگ ءَ یک ڈاکٹرے بوتا، مردم ہر بیماری بوتا، ہمائی کرا علاج کتا۔ بلے ہر مرچی اسپیشلسٹ جدا ہاں۔ تو لازم مرچی زانت زیادہ ہیں کہ چمے ڈاکٹر جدا ہیں، پونزے ڈاکٹر جدا ہیں، یا دلے جدا ہیں۔ تو لازم مرچی اسپیشلائز دور ہیں۔ تو ای زمانگ ءَ باید مردم ہما ڈاکٹر کر برو کہ ہما نادراہی بابت آئی کار کتا، آئی تجربہ ہستیں، زانت ہستیں۔ تو اے ذمہ داری ضرور پبلک ہیلتھ بیت کن، ذمہ واری پورا کنگا۔ میڈم کلثوم، ہم انچو کہ زالبول ہما کہ لاپریں زالبول بارا جی، جی۔ کہ آ لازم آ ایشی یک چکی 9 ماہ ودی کن لاپتا، تو آئی خیال دارگ دو زند، یکی جندے گیں، جی۔ یکی ما چکے گیں۔ تو آئی جان سلامتی، وتی صحت بابتا یا وتی وردن بابتا یا مزنیں چیزاں، گرانیں چیزاں زورگ، بڈا کنگ، اہم مشکل بی۔ تو بہرحال آئی بابتا آئی چی سر و سوج کنگ کہ آ وتی خیالداری بکن؟ تو مچن اول ایش پریگننٹ خاتون بیت، حاملہ خاتون، آئی خاطر مچن اول ہمے مشورہ انت کہ آ وتی proper anti natal check up, anti natal check up مطلب پریگننسی دوران یا پریگننسی اگہ پلان کنت شاہی 3 ماہ سر گو وتی ڈاکٹر رجوع کنیت۔ ہاں۔ تو آ ٹائم تا خاص طور پہ ہما فولک ایسڈ دین تو اے سپلیمنٹ انت کچھ ہما ایڈوائس کنن۔ دومی ایش ہے کہ ہر ماہ وتی ڈاکٹر اشا proper anti natal check up کنیت۔ ڈاکٹر مراد چیزیں گائنوکولوجسٹ؟ جی، وتی جنرل پریکٹیشنر، لیکن ایش گائنی، ایش تو گائنوکولوجسٹ ہی بیت۔ ہاں، جی، جی۔ جی۔ تو آئی منتھلی چیک اپ بیت۔ اے منتھلی چیک اپ تا آوانی بلڈ پریشر، بلڈ ٹیسٹ بینت اور ایشانی الٹراساؤنڈ بینت۔ ہاں۔ تو ایشی اے بیت کہ ایشانی کجا کمپلیکیشن پریگننسی دینت، آ اما اوائڈ کرتا کنن۔ ہاں۔ مچن کامن ہمیشی کہ انیمیا ہے، خون کمی بیت۔ ہاں۔ اکثر خواتین